راشد مون کي ٿورو ڳالهائڻو آ. مان مير حسن گبول. تون هاڻي اسان جي لاء جج ٿي وئين. توکي نه چئون ته ڪنهن کي چئون تون ٻڌاء. مان اهو چوان ٿو رشيد کي چئو سمجهاء چئو ڇٽيون نه ڪري. اسان کي ڇو بيزار ڪري ڇڏي ٿو ٻڌاء. هاڻي اڪيلو ماڻهو ڪم ڪندو ڪونه ڪري سگهندو. اسڪولن جا ان لاء ڪيترا. ان لاء سموسا نه ٿو کڻي وڃي ني سمجهاء. 50 چڪر سمجهايو چئي ٿو ڇٽيون کپن مون کي. هاڻي ائين ڪندو ته ڪيئن هلندو ڪم؟ تون ٻڌاء مان اڪيلو ڇا ڪيان؟ اڪيلو مان ماڻهو ڪاڏي وڃان هه؟ هن کي نٿو چئين تون بس. هي بس بس موبائل تي چڙهيو ويٺو آهي بس مون کي ڇڏيو. هن کي ڇڏينداسين ته پوء ڪم ڪيئن هلندو؟ جمال اڪيلو ڪيئن ڪري سگهندو يار صدام اڪيلو جمال اڪيل ڪيئن ٿيندا؟ مک ته سڀن جو هي آهي نه. هي نه ٿو ڪري ته هو ڪيئن ڪندا ڪم. هي بس چئي ٿو مون کي ڇٽي. بس اهو ڇٽي جي مٿان ڇٽي، ڇٽي جي مٿان ڇٽي، ڇٽي. ائين چوندو وڃ ته پوء بس ڪيئن ڪم هلندو يار قسم تو هن کي سمجهان ئي نه ٿو رشا مان هجان لٺ وجهان هن جي. انصاف تو وٽ ڪونهي، انصاف ڪرين ها تون اڄ رشيد ائين نه ڳالهائي ها اسان سان، پر ڇا ڪيون؟ تون هن کي ڪجهه چوين ئي ڪونه ٿو، بس ويٺل آهن سڄو ڏينهن هتي بيٺل آهن، مان اڪيلو ماڻهو رڙيون ڪري ڪري مان بيزار ٿي ويو آهيان هتي، مان وڃان ٿو ڪم مون سان نه ٿيندو ائين. انصاف ڪر تون انصاف نه ٿو ڪرين تون پئسا پئسا ڪرين ٿو، پئسا ايترو ڪير آڻيندو؟ هيٺ منهن نه ڪر مون سان ڳالهاء ٿورو توسان ڳالهائڻو آ مونکي توسان. تون ڇٽيون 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 يار قسم آ رشيد رشيد ۽ تون سمجهان نه سمجهان نه چيو ڇو نه ڇٽيون ڪرين ٿو ٻڌاء پيشاب جو بهانو ايڏو پيشاب جو بهانو ڪير به ڪونه ٿو ڪري سگهي ٿو تون ٻڌاء ڪير ڪندو ڪير ايڏو ڇٽيون ڪير ڪندو جيترو رشيد ڪري ٿو پر انصاف تو وٽ ڪونهي تون پاڻ نه ٿو ڪرين هاسيڪار ڳولي سمجهي نه ٿو ڪرين رشيد ۽ نه ٿو چئين نه نه ائين ڪم نه هلندو 50 چڪر سمجهايو هن کي پر نه ٿو سمجهي ڇا ڪيون مان ٻڌاء تون نه ٿو چئين ٿو نه مان ڇا ڪيان تون چوين ها ته اڄ ائين ٿئي ها، پر اسان کي ٻڌڻ وارو ڪير آهي؟ اسان چئي چئي آخر بيزار ٿي وينداسين. تاڙيون ته هڻيوس هتي فالتو ويٺا آهيو گنجا، تاڙيون هڻ، تاڙيون هڻ.